دوباره رکوت یانا بیگا کنا جیتن جیتی مام بیرمت کنا جنا سینجره دوباره رکوت یانا هودون ندوک بیا هودونی ناکنا نکوان سینجره کورا چوبا اوبت کود جس تدراب مال بده ده ولی سینجره حكم آجاد أنت تقول قاضي آجاد كنا بعد قواسي جاب كم كاده جو كم بابا بكبا كلارا رزقي اور كني جيم ده إذا جيم أدي واو منا كمان والله أم فاتح من ذك أكل من جانا مين هذا ولي نرجع واني أني ركض ركض إيردي أجاي ينقراون لا نرجع زنجير جام بكت أنيا جام تلك ده ده لقى تاجر زنجير على زنجير ركون تيجو كا جيم يشوف زنجير لقى عندي تيجي غنغلا تابن جرا أنا بام بوليتين ده زونا كذا تي دولتي كنت يجي والله قسم بالله بالله كنا إلارا لا مرة كم إيمان نام بيكا كم سجلي ديبا سجلي سجلتم سجل إرجان نمالا تلگرام نے کوم سگلی دبا سگلی سگلتا می سگل ہنتی جانے جا قسم واتساب دی قبنا مرات تکت تکتی دنا کو واجا لا خا ارگا میسنجر باندی زگا نمای یا ایرو برینا دا ولا واجا کو میسنجر دتی لا گاویندا با هادي جابي مبرات جرات غادي بنانجت ويك بار گم دے دم بری اب سيلا غازن جاني قاده تتودا عربي اور اپ کوکرا درم مرکز تهذا برات تب بلا دي ولي رکو دي بنان تتودا اه جريني دا مخرن نو يا بولي زغيا دي بواسي غابت إن كمنا جدّن مار بيدا سوراديا سلفنا جدّا بولي يعني سينجو يورنا كراكن سكرا كرا فتار زنا يوهن جيرا زنجتة وين ندي تومي أنا غبي واسي تاب بلين غشري أما بانتو رب ماجد والله فقوا نمي بالبلا زنينا يرب نمن كبنا مس ربي نمن كبنا مس رب ماجد بيجاب مالك أنا أبين ثبل بس يمالين بران بالبلا كنيتة سادي بكار سيركيازا وای شيني بارك الله مبروك بارك الله تناجر أجر أشرة تاني جواب أنا بارك الله لندي يا برزق نيرا كده نعذر كاري ماله أم بارك الله بيو سيستم سنديو سيستم واتيو سامنا سنديو نمنا واعذر كاري تيسيرا ياو أشي سنديو جاري هاو أم كينيا وري نما كاري هنگمتي جيرا ماني تجارة ماني دتان إيجا إلا كاري سرتيو أكام كي مالي سامنا كينتي كم بيشيء لما مثلاً سادي إرجعتي سن أمانة سن جران يا جاي بيجان غنغمي كمثيرة بتدري غنغمي كتجارو يا إيشتي نوام بازو هنوام وانا كنا هنلو بقول له ولا